ڀيو توکي مون کان ڌار ڪيو، جڏهن ٽاريء مان ڪنهن گل ڇنو. ڪمال آ. اسان جي واهه سائين، واهه، واهه. اڻ کٽڻو آ. واهه. تو ڪڏهن نه کٽڻو آ. ڏاڍا ٿو تون ڌاري آن، سنڌ جيان تون پيار ڪيان. تنهنجي ذات جدا، جذبات جدا، فڪرات جدا، لهجات جدا، مواد جدا. توکي وک وک تي مان سجدو ڪيان، اڄ مون کان پڇي ٿي پردو ڪيان. تنهنجي معصوميت جي ساک کڻان، تنهنجي ڪرڻن تان مان بار کڻان. تنهنجي من ۾ ڏاڍي اونداهه آ ۽ سين انڌيرو آ. مون کي هلڻ ٻڌائي سيو، تنهنجو جلدي ٿي امتحان ويو. هاڻي جو تون ڪاليج. هاڻي جو تو ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو مرڪڻ به ڇڏيو. صبح جو ساڳئي رستي تان لنگهڻ به ڇڏيو. هاڻي توسان ڪيئن ملان، ائين دل کي وهم وڪوڙي ويا. هر رف لڪيل گهٽ ڪير ايندي ويندي واپس ٿيا. مان توکان هڪڙي ڳالهه پڇان، تو هاڻي نٿي ڪاليج وڃين ڇو؟ سردين کان ٿي دور رهين. ساڻ ڪٿي تن ساڻ ڪٿي، هل ٿورو هل هل ٿورو هل، منهنجي روح جي راحت ٿي. پنهنجي رت کي به کويو. اک منهنجي امانت آ، منهنجي پيار جي توکي پاڙ آ. مون کي اڳ ۾ هيريڪن جا رکوالا سرشتا اوکي کان ائين ڇنن جو مون کان پنهنجا قدر دل تي توکي نام آ يا هيو توکي مون کان ڌار ڪيو ڄڻ ٽاريء مان ڪنهن گل ڇنو پر توسان جيڪو رشتو آ اهو رشتو ئي گهٽڻو آ مان ڄاڻان توکي هاري ڪا گهمڻ جا.